کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ بندات چہ پاکیں خدائے ناما چہ کہ آ درساں چہ مستر و شتریں۔ سنگت و دوست و عزیزاں، راج، زبان کہ زندگ بئیت، گڑا راج مانیت، پجار مانیت، دود و ربیدگ ماناں۔ زبان ء ہما کس کہ زبان ء رکینیت، بزاں آئی ء راج رکینت، پجار رکینت، دراہیں چیز رکینت۔ اے درسیں چیزانی رکینگ ء واسطہ مارا ضرورت انت کہ ما بلوچی ء گپ بجنیں اور بلوچی نبشتہ بکنیں۔ سنگت و دوست و عزیزاں، مرچیگیں بالکل خصوصیں ٹرانسمیشن ء وش نیوز ء 2 مارچ پروگرام ء ما شمارا وش اتک گوشیں۔ کلچر ڈے، انچو کہ شما سرپدے انوا چہ نہ، بلکہ بلوچ چک پیدا بی، آئی ء را پہلا چیز کہ وتی نزیکی آوازاں اشکاں، آئی کلچر ء چہ بندات بنت۔ مرچیگیں ہوسٹ من شمئے محسن علی اور منی کو ہوسٹ بانک رافیہ بلوچ۔ بندات واجہ ہدائے پاکیں نامے، زند یک نوکیں روچے، یک نوکیں سہبے مارا شمارا داتگی زند گوازینگ و جہد کنگ ء واسطہ۔ انچو کہ شما زانیت مرچی 2 مارچ بلوچ کلچر ڈے درست سیلیبریٹ کننت۔ بلوچ راج ء وش ٹیم ء طرف ء چہ بلوچ دود و ربیدگ ء روچ باز باز مراد بات۔ زندگیں راج ء چے ضرورت انت کہ خصوصی 2 مارچ ء وتی کلچر ڈے سیلیبریٹ بکنت؟ او محسن، تو چون چارے وش نیوز ء رول ء چہ توکا؟ بچا، بانک، پہلا و درستاں چہ ساری یہ بلوچی جو پوشاک تو گورا کتا، یہ ماشاءاللہ سک تئی سرا جلوہ دئیگا ایں۔ بالخصوص درستاں چہ ساری ترا دورا چہ یکے گندی کہ یہ کئے، آ گوشی ڈائریکٹ بلوچ اے۔ چے کہ یہ تئی مٹیریل اسٹک جو بلوچ کلچر توکا چیز کاں، آئین توکا ترا یہ ماشاءاللہ بلوچی دوچ گورا۔ یہ دوچ چنا یہ نام چی؟ اے دوچے نام اے بانزل۔ بانزل منا پر بوتیں، من بال بکتیں، برحال انو بال کنگی نہیں۔ انچو کہ بانک تو جستائے تے کہ زندگیں راجانا چیا ضرورت ایں کہ آ وتی روچا سیلیبریٹ بکناں۔ بلوچ زندگیں، ہم روچ وتی کلچر توکا ایں، وتی کلچر انچو کہ منا لباس میں مٹیریلسٹک چیز ہمارا گورا ہم۔ ہما ورگ کہ من تو شپ روچ ورنے، آ ہم من تو ورگا ہم۔ گڑا یک روچے چی واسطہ مارا ضرورت ایں؟ بانو بچا، یک روچے مارا اے واسطہ ضرورت ایں کہ ما دومی راجانا بھی بگوشیں کہ بلوچ زندگیں قومے، بلوچ یک تاریخی داری، بلوچ یک تہذیبی واہندیں۔ اے خطہ کہ مرچی من تو نشتگاں برصغیر بہارے یعنی پاکستان ایں، اشی تہذیب واہند بھی بلوچاں۔ مہرگڑھ تہذیب کہ آدا اولی رندا کہ دنیا توکا تہذیب بندات پہ گئے، آ ای وارث بلوچاں۔ گڑا اے چیزانی ہاترا مارا ضرورت ایں کہ یک روچے ما انچیں گچین بکنیں۔ ما بلوچاں 2 مارچ روچ گچین کتا، آئی توکا ما وتی درسیں چیزاں، کلچر ہمیش ایں کہ من تو چے سوچگا ایں۔ پہلا سوچ چاریں کہ کلچر توکا کایاں چے۔ ہمے چیز کہ من تو سوچگا ایں، ہمے چیز کہ منی تئی کرا ہستیں اور ہمے چیز من تو عملاً کننے۔ نوں من تو چاریں بلوچ سوچ چیں، بلوچ چے وڑا چیزاں چاری۔ آئی چارگ ء انداز بھی آئی کلچر توکا ہوار ایں۔ آئی کرا مٹیریلسٹک چیز چے موجود ایں؟ مئے سیاہیں چپ بہ بی یا تی وشیں دوچ بہ باں یا ماشیں ہواریں بٹ بہ بی یا بلوچی سجی بہ بی، آئی خوراک بہ باں یا مٹیریلسٹک چیز یعنی لوگ بہ باں، بلوچی کاپر بہ بی، بلوچی زہم و بلوچی توپگ، اے درسیں چیز کاہاں آئی کلچر تہا۔ اور آ عملاً طور پر چون کاں؟ عمل طور پر بلوچ، عطا شاد گوشی کہ ہمارے یہاں ایک کٹورے پانی کی قیمت بھی 100 سال وفا ہے۔ یک تاسے آپ بھی عطا گوشگا ایں 100 سال وفا۔ مطلب عملاً طور پر بلوچ وفادار ہے۔ بلوچ کرا دومی چیز چے کہتے ہیں کہ آئی کلچر ما گوشاں مجگیں، مجگیں آئی غیرت ہیں۔ بلوچا بچار ہما مردم کہ آ گوش بلوچی غیرت مندے نہ کہ وتی زبانا داں، وتی قول پاسداری نہ کن۔ شے مریدا آنی قصہ ترا یاد نہ کن۔ شے مریدا چاکرارا زبان داتگا کہ تو ہرچی لوٹے بلوٹ، آئیا وتی دل، دل موشی ہما دلیں کہ اشیا کشی مردم میری۔ بلے دل یہ پیما کہ دل توکا آئیا زو، چاکرار دا چی واسطہ کہ زبان داتا، گڑا آئیا آنی چس کو چاکر من مجبور ہوں، بلے آنی تئی چے کہ بلوچی زبان منا دارگی۔ اور تو پدا چارے بانک کہ ہماہاں کہ زبان نہ داشتا، ہماہاں وتی سوسائٹی کوڈ آف کنڈکٹ نہ منتگاں، بلوچانی کرا یک شریں وڑیا شگانے کلچر توکا ہواریں۔ بلوچ شگان جا دومی مردم، تو لگورے بوتے کہ تو وتی ہمراہانی ساتھ نہ دا، جنگا چہ واپس اتئے، تو دومی ءَ را قول دا، یہ پاسداری نہ کو، تو دومی حفاظت نہ کو، یہ درسیں چیز بلوچ کلچر ءِ بہراں۔ اے درسیں گپاں مرچی ایں بالخصوص اے پورہیں روچ کہ مئیگیں و ایشی توکا ما بلوچ کلچر جدائیں جدائیں پہلوانی سرا غور و فکر کنیں، گپ و تران کنیں۔ تئی دلاں اے گپ و ترانانی توکا مارا بلوچ موسیقی بابت تئی چے خیال ہے؟ تو موسیقی گوش دارے؟ موسیقی، او بالکل، ما موسیقی گوش دارنا اور موسیقی پیسر جو مئے سنگر بیتگاں، جیسے استاد فیض محمد فیض بیتا۔ فیض محمد فیضی ترا کشتا منا گولا باغ بلبلا ترا یاد ہے؟ ہو، یاد۔ تو گوش داشتا؟ بالکل، ما گوش داشتا۔ ترا چون لگی باریں؟ باز جوان، باز وش۔ اور آ گانے سوتا شما اشکنے تا باز وش لگی، انچو لگی، ما و خیر آ ٹیما کسان بوتگے، بلکہ ما پیدا بھی نہ بوتگے ہما ٹیمے سونگی، لیکن انو بھی آ سونگا ما اشکنی انچو لگی پورا کئی صدی ما پشتا روگئی۔ مطلب سدا بہاریں چیزے، سدا بہاریں چیزے کہ آئیا مرچی بھی من تو مئے جنریشن بقول تئیا کہ مئے دورے چیوے سوتے نہیں، بلے من تو آئیا گوشدارے مارا انگا وش بی۔ ای کلاسک لٹریچر بی بی، کلاسک موسیقی بی بی، ایشی کمال ہمیں استیں۔ بہرحال تو چو سرپدے کہ مرچی فیض محمد فیض نواسگ مئے ہمبراہیں؟ بالکل، بالکل، مئے گونا ہمراہداری کنگے واجہ مظہر بلوچ، مظہر فیض محمد فیض نماسگے، ماشاءاللہ وشے گشندہ۔ اور مظہر، وش اتک کناں مظہر، شمارا وتی مراگش ءِ تہا۔ چون ئے تو، وش ئے؟ اللہ ترا وش کن۔ اور مظہر گوما کہ مظہر وشیں توارا گوں مارا ادا وش وشیں سوت جنگ گوشی گوں، ایشی گوما استاد مئے کوہنیں موسیقارے میوزک گوما ای عمر پیر کتا۔ استاد سعید مظہر بھی مئے درمیان موجود ہیں کہ آ مظہر بلوچ گوما مرچی مارا وش وشیں سوت گوما میوزکا دنگوں۔ سکیں خوبصورتیں مراگاہے بیت۔ تو چی گوشے؟ اے گپاں ما ہمدا بداریں و موسیقی نیمگا بریں، چی گوشے؟ بالکل، بالکل۔ گڑا ما موسیقی نیمگا بریں۔ وشیں سوت اشکنیں مظہرا چے، پدا ساڑی بئے مئے گوما ببیتاں۔ لے بہ بندے مبشر پاگا، بہ بندے مبو جان پاگا، پرانی بغدادی شارا، مبو مئے لکا چیا کی، مبشر وشی پاچے گی۔ لے لڈیا لیلا ڈی لاڈی، لڈیا لیلا ڈی لاڈی۔ اے بات جاپانی توار۔ او پیری ترا سالو کے نامی، مدد ترا پاکی کلامی۔ واللہ پیری ترا، مبشر پیری ترا، سالو کی نامی، مدد ترا پاکی کلامی۔ شاد و گل بہ بات تو مدام، منی مبو جان، بہ بندے مبو جان پاگا، پرانی بغدادی شارا، مبشر لکا چیا کی، مبو مئے وشی باجے گی۔ کہ گوار تئی، اللہ گوار تئی، پالا گلا چی دوست کنا دیوان و لاچی۔ اللہ گوار تئی، مبو جان برات تئی، اللہ گوار تئی، پالا گلا چی دوست کنا دیوان۔ گیشتر لکا چیا کی، مبو میں وشی باجے کی۔ ماشاءاللہ، دست برت، شمی چاپانی توارے۔ کہ وشی ہوراں ہوراں ہدا کاں، مبو وتی ماتا دعا کاں۔ ہلے وشی ہوراں، جانا وشی ہوراں ہدا کاں، مبو وتی ماتا دعا کاں۔ عیدیاں تئی دستا ما جناں، منی مبو جان، بہ بندے مبشرے بالا، برانی بغدادی اشارہ۔ منی ارمان دلے پورا، منی مبو جان تو چی لوٹے؟ وتی ماتے بدے چمرو، تو اللہ باہوٹے۔ واللہ ما کولی گو نہ دیری گما، چوشے بچی منارا نا۔ او سہی دوارانی، او سہی دوارانی یکی برات، شمارا روز مبارک بات۔ ترا سور مبارک بات، ترا عروس مبارک بات، ترا سور مبارک بات، مارا عروس مبارک بات۔ ایوا، اے بات۔ کہ پیری ترا سہلوکی نامی، مدد ترا پاکی کلامی۔ واللہ پیری ترا، مبشر پیری ترا، اڑا پیری ترا، سہلوکی نامی، مدد ترا پاکی کلامی۔ شاد و گل بہ بات تو کسان، منی مبو جان، بہ بندے مبو جان باغا، برانی بغدادی اشارہ، لے برانی لیاری اشارہ، واللہ برانی بغدادی اشارہ، لے برانی۔ باز وش۔ اے وشیں توار ترا چون لگی بانو؟ باز وش، باز جوان، باز زبردست مظہر بلوچ، باز وش ماشاءاللہ، باز بہترین۔ تو اندازہ جا، اے ٹیما گوشگے منی لکے بچکیں، ما ایرم لکے بچکیں، من تو نو۔ تئی دلا منا گوشگا، انا دگری ارا گوشگا۔ ترا ہی گوشگے۔ او، منت وار تو منی دلا، منی دلا انچے گپے تو، برحال میوزک بھی سک وشا، میوزک، اور ماشاءاللہ ادا چہ زانگ بو واقعی استاد نواسگیں۔ مطلب آئی توکا ہما ہنر، ہما چیز درسیں موجود ہیں کہ یک شریں گشندہ ای توکا بیگ لوٹاں۔ اور نوجوانی ایک ماشاءاللہ کسانیں عمر ءَ ایک چیز سکتگے، آؤکیں فیوچر ءَ مئے بلوچ گشندہانی توکا شریں گشندہ ءَ بی، تو چے گوشے؟ بالکل، بالکل، بالکل۔ برحال تو چے گوشے دگہ ما سوتے آیا گوش بداریں، دگہ سوتے تو گوشے بجن؟ بالکل، ما گوشاں مظہر آواز باز وشی، مظہر ایک شوقی گشندہ، مظہر دگہ یک سانگے گوشی، پدا آئی چنن، پدا ساڑی بین۔ تئی چے خیال ہے محسن شے توکا کہ مزار آواز ترا چون لگے؟ منا وہ سک باز وش لگے۔ من گو کہ آئی کہ ہمیں اندازہ گو یہ لکے بچکے نا، من وتارا ہر ٹائم ریلیٹ کنگا بوتوں۔ گپ وشاں، بلے نوں مارا بریک نیمگے روگ لوٹی، بریکا چہ رند پدا ساڑی بیں۔ سوتے نیمگا روی، بریک رندا روی، پیسر روی، سوتے نیمگا۔ یک سوتے اشکنے، پدا بریک زیری۔ چلو، یہ بھی شر۔ ماشاءاللہ۔ تو پرکاں گلتا ما بیئرا وراں۔ برحال، بلے ٹیکنیکل ایشو یے چی، مائک ءَ سیٹ کنگ ءَ۔ برحال، گانا ءِ نیمگ ءَ پدا رواں، ایک کرن شر بئی۔ تو محسن، ادا مئے کرا یک بریک ءِ وہد اتہ۔ بہتریں، بریک ءَ چہ رند پدا ساڑی بیں، پدا آئی ءَ چہ وشیں سوتے گوش داریں۔ بریک ءَ چہ پد رویں رمضان بامری ءِ نیمگ ءَ، پدا ساڑی بیں، مئے گوما بہ بیتاں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔